یک شعرے انور مسعود ءِ اردو شاعری ءِ رندگیری ءَ کہ یہ بھٹی ہے کہ ہر روز بیانا مہنگا، یہ بھٹی ہے کہ ہر روز بیانا مہنگا، یہ ہوں یک سلسلہ ککڑ کڑوے ہمشیں۔ واہ۔ یہ بھٹی ہے کہ ہر روز بیانا مہنگا، یہ ہوں یک سلسلہ ککڑ کڑوے ہمشیں۔ واہ۔ یہ کہ ہر روز گوشی بوان شما دیم روے، یہ کہ ہر روچ گوشی بوان شما دیم روے، صحب ءَ اسکول ءَ تچوکانی گروے ہمشیں۔ یہ کہ ہر روچ گوشی بوان شما دیم روے، صحب ءَ اسکول ءَ تچوکانی گروے ہمشیں۔ گٹر جوئے چہ شمئے لوگ ءَ تیاب ءَ روگیں۔ گٹر جوئے چہ شمئے لوگ ءَ تیاب ءَ روگیں۔ پتی لوٹوکاں ہمے جنت جوئے ہمشیں۔ واہ۔ گٹر جوئے چہ شمئے لوگ ءَ تیاب ءَ روگیں۔ پتی لوٹوکاں ہمے جنت جوئے ہمشیں۔ اشترا کار کتا اتکا ادا عربیکاں۔ اشترا کار کتا اتکا ادا عربیکاں۔ دراج گردن گوشے کاندانی بدوئے ہمشیں۔ اشترا کار کتا اتکا ادا عربیکاں۔ دراج گردن گوشے کاندانی بدوئے ہمشیں۔ زر ءِ ڈیفینیشن ءَ زانئے اگاں من بگوشانے؟ زر ءِ ڈیفینیشن ءَ زانئے اگاں من بگوشانے؟ سیاہ ءُ اسپیت ءَ گوں لچینی گلوے ہمشیں۔ زر ءِ ڈیفینیشن ءَ زانئے اگاں من بگوشانے؟ سیاہ ءُ اسپیت ءَ گوں لچینی گلوے ہمشیں۔ دیمی غصہ ءِ وڑائیں من بلوٹاں واماں۔ دیمی غصہ ءِ وڑائیں من بلوٹاں واماں۔ در مکنتی و مجن، در مکنتی و مجن مئے دپ ءَ شوئے ہمشیں۔ دل ہراب بیگیں و پونزانی تہا روکیں آس۔ دل ہراب بیگیں و پونزانی تہا روکیں آس۔ دیرچہ پیداک تئی مہپر بوئے ہمشیں۔ واہ۔ دل ہراب بیگیں و پونزانی تہا روکیں آس۔ دیرچہ پیداک تئی مہپر بوئے ہمشیں۔ واہ۔ وھدے شپ بی مئے دکان دپا وپساں گوک۔ وھدے شپ بی مئے دکان دپا وپساں گوک۔ جنت بازار شپا گوکانی ءَ زوئے ہمشیں۔ واہ۔ وھدے شپ بی مئے دکان دپا وپساں گوک۔ جنت بازار شپا گوکانی ءَ زوئے ہمشیں۔ واہ۔ سر نرستا منا سئے ماہ بی تئی دوری ءَ جان۔ واہ۔ سر نرستا منا سئے ماہ بی تئی دوری ءَ جان۔ کانگی ءَ ایک مکتے مکدوئے ہمشیں۔ واہ۔ سر نرستا منا سئے ماہ بی تئی دوری ءَ جان۔ کانگی ءَ ایک مکتے مکدوئے ہمشیں۔ یہ بھٹی ہے کہ ہر روچ بیانا مہنگا۔ واہ، واہ۔ یہ ہوں یک سلسلہ ککڑ کڑوے ہمشیں۔ واہ، واہ۔ منت وار۔